آغاجلاردان چلین یاغاچ کسردیک، قورخوجونون قورخوسوندان اسردیک. بو تؤوله‌ده ساری اینک دوغاردی، خانیم ننه اینکلری ساغاردی. آنا ایسی دام دوواردان یاغاردی. من بوزووی قوجاقلاردیم، قاچماسین. دئیردی: «باخ، بایدا دولوب داشماسین. بو داملاردا چوخلو جیزیق آتماسین. بو داملاردا چوخلو جیزیق آتمیشام. اوشاقلارین، آشیقلارین اوتموشام. قورقوشوملو سققه آلیب ساتمیشام.» اوشاق نئجه هئچ زادینان شاد اولار، ایندی بیزیم غمی توتمور دونیالار. مکتب قالیر، اوشاقلار درس آلیرلار، هئی یازیرلار، هئی پوزورلار، یالیرلار. ماللا ابراهیم اؤزو، ائوی قالیرلار. آمما بیزیم یولداشلاردان قالان یوخ، بونلاردان بیر بیزی یادا سالان یوخ. بیر واختیندا بو مکتب پرگار ایدی، بیر مسیب، بیر ممدحسن وار ایدی. بیری خلفه، بیری ورزشکار ایدی. آخود بیزله اویناماغا گئدردی، اؤزو بیزه اویناماق اؤیره‌دردی. دده‌م، دئدیم: «بالام، او ممدحسن نه اولوبدی؟» معلوم اولدو، طفل جاوان اؤلوبدی. نه وار، نه وار، بورنوندان قان گلیبدی. بیر یئل اسیر، باخیرسان ممدحسن یوخ، بو کتده بیر بورون قانین کسن یوخ. دئییم، دئیین، مسیبه نه گلیبدی؟ غلام گؤردوم، آغلار گؤز ایله گلدی. او دا باهالیق دوشدو، اؤلدو. دئدیم: «یازیق بیزله حاصیل بلنلر، بیتمه‌ینده آجلاریندان اؤلنلر.» بو مکتبده شعرین شهدین داتمیشام، آخوندونان آغزیندان قاپیب اوتموشام، گاهدان بیر آخوندی آللاتمیشام. باشیم آغریر، دویوب قاچیب گئتمیشم، باغچالاردا گئدیب گزیب ایتمیشم. باغچالاردا گئدیب گزیب ایتمیشم. آزاد اولاندا مکتبدن چیخاردیق، هجوم ووروب بیر-بیریندن بیر-بیرین سیخاردیق. یولدا هر نه گلدی ووروب ییخاردیق. اوشاق دئمه، ایپین قیرمیش دانادی، بیر دانا دا دئمه، 50 دانادی. ملک نیاز ایتکین گئدیب یوخ اولوب، امیر اصلان سهده ائله‌ییب ییخیلیب، هره قاچیب بیر دره‌ده سیخیلیب.